ناظرين السلام عليڪم يا علي مدد هي آهي انٽرچينج اسلام آباد موٽر وي تي اڄ رات جو هڪ ٿيو آهي اسان پهتا آهيون اسلام آباد هي تهان نظارو ڏسو ٿا واه مولا پاڪستان سڄو هي آ هن کي ٺاهيو ويو آ پنجاب کي پاڪستان ڪري باقي ته صوبا خوش هجن آباد هجن. توهان ڏسي رهيا آهيو هي انٽر چينج هن کي پلازا به چوندا آهن الائي ڇا ٻيو الف کان وٺي يي تائين ڇا ڇا جيڪو نالو وٺونس ۽ وڏي ڳالهه اها آهي ته هي وڏي ويڪري آهي ڊگهي آهي ۽ هن جو ڪمال اهو آهي ته نمبر لکجي ٿا اچن گاڏي جا ۽ اها جيڪي ڀربي آهي ٽيڪس وغيره اها به لکجي ٿي اچي معنيٰ جيڪڏهن سامهون گاڏي اچي وئي ته ان جو نمبر اچي ويو. هر شيء اچي اويو مٿي ٿي ويو پنهنجو پاڻ. نه هن تي ماڻهو آ ڪو نه ڪو ڪجهه وٺڻ وارا آهن نه ڪجهه ناهي. اهو مولا جو رنگ آهي. هيء هاڻي انٽر چينج کان اسان ڪراس ڪيون ٿا ۽ اسان لهنداسي هاڻي سي پيڪ کي ڇڏينداسي. سي پيڪ آيا آهيون اسان مريد شاخ کان سي پيڪ تي چڙهياسي ۽ سي پيڪ وٺي ڪري پهتا آهيون اسان اسلام آباد. اسلام آباد کان هاڻي اڳتي ٿا وڃون پيا. هي نظارو به سبحان الله جو رنگ آهي. هي پريون پاسو ڊبل روڊ آ پرين پاسي کان گاڏيون چانڊراڻ لڳي پئي آ. مولا جو رنگ آ. هي جيڪو آهي او هي اهو توهان ڏٺو اهو الائي ڇا چئبو آ هن کي سنڌي ۾ اهو به ۽ هي به لکيل آ. اهو اسلام آباد ۽ اهو وغيره لکيل هيو. سنگت اڄ تاريخ هوندي اڄ 21/12/2025 21/12/2025 بسم الله بسم الله بسم الله بسم الله اڄ اسان پهتا آهيون اسلام آباد سنگت پرين پيارا گڏ آهن. الله اڪبر. الله مٿي وارو سائين باج ڪري. الله ڪوچ سان لڳو. ننڍي گاڏي ڪار. الله مدينه جي سائين جي ڇانو ۾ هجن. اسپيڊ ۾ هلن ٿا. ها هي ٽرڪيون آهن هي ڪاران بيٺيون آهن. سي پيڪ ڇڏڻ وارو روڊ آهي هي. جي هاڻي ڇڏينداسين اسان جي ٽي روڊ ٿينداسين لائين. ها هي اڳتي اسلام آباد هي پشاور ويندو. هي ڇو لهي آ تڪڙ ۾. ڏٺم گاڏيون روڊ ڀريو بيٺو آ تان ويو با الله الله جو ملڪ آ مولا جو. واه واه سبحان الله واه واه هاڻي اها ٿي وئي 21/12/2025 تي آيا هئاسي سنگت تي اسلام آباد ۾ الرجي اسپتال ۾ پاڻ ڏيکارڻ جي لاء طبيعت سياري جون موڪلون به آهن بس پوء الله سائين وري گهمڻ جو به موقعو ڏنو. هي ملڪ مولا کي ڏيکارڻو هو. سبحان الله سبحان الله واه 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 اهو پاڻ واه واه. سنگت چيو سي توهان کي ٻڌايون هاڻي هاڻي ڇڏينداسي واه واه سبحان الله معنيٰ پشاور تائين سي پيڪ آ ۽ سڄي ملڪ کي وچون معنيٰ اڌو اڌ ڪيون ٿو وڃي سڄي ملڪ کي واه واه سبحان الله. باقي هاڻي سنڌ وارو جڏهن ٺاهين اهو ته اڌڪو پيو آهي. وڏي مهرباني ناظرين توهان جا لک ٿورا توهان اسان جي چينل کي ڏسو ٿا توهان جا احسان مهرباني خدا حافظ.